تمام دنیا کو تنہا کفیل کافی ہے، خدا کے ہونے کی اتنی دلیل کافی ہے۔ تمام دنیا کو تنہا کفیل کافی ہے، خدا کے ہونے کی اتنی دلیل کافی ہے۔ ہماری پیاس کا محور تیرا مدینہ ہے، ہماری پیاس کا محور تیرا مدینہ ہے، تمام تشنہ لبوں کو وہ جھیل کافی ہے۔ ہماری پیاس کا محور تیرا مدینہ ہے، تمام تشنہ لبوں کو وہ جھیل کافی ہے۔ کتنا اچھا ہے کائنات کا رنگ، دن سے ملتا نہیں ہے رات کا رنگ۔ کتنا اچھا ہے کائنات کا رنگ، دن سے ملتا نہیں ہے رات کا رنگ۔ کتنے چہرے سیاہ کر گیا ہے سرخ ہوتا ہوا فرات کا رنگ۔ کیا کہنے یار، کیا کہنے، سبحان اللہ سبحان اللہ یار، سرخ ہوتا ہوا فرات کا رنگ۔ رنگ مہندی کا اڑ گیا ہوگا، رنگ مہندی کا اڑ گیا ہوگا، جتنا اچھا ہے تیرے ہاتھ کا رنگ۔ کیا ہے، رنگ مہندی کا اڑ گیا ہوگا، جتنا اچھا ہے تیرے ہاتھ کا رنگ۔ اور مجھے یقین ہے یہ زحمت نہیں کرے گا کوئی، بنا غرض کے محبت نہیں کرے گا کوئی۔ نہ خاندان میں پہلے کسی نے عشق کیا، ہمارے بعد بھی ہمت نہیں کرے گا کوئی۔ کیا کہنے یار، کیا کہنے، بہت اچھے، بہت نہ اچھے۔ خاندان میں پہلے کسی نے عشق کیا، ہمارے بعد بھی ہمت نہیں کرے گا کوئی۔ 10-15 سیکنڈ کا کلپ بنا دیتے ہیں۔ اور ایک اور غزل سے کچھ شعر ہیں کہ میرے ہاتھوں میں تیرے ہاتھ کا مطلب کیا ہے، یوں اکیلے میں ملاقات کا مطلب کیا ہے۔ ایک بھوکے نے کھلایا مجھے اپنا کھانا، تب سمجھ آیا کہ سادات کا مطلب کیا کہنے، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ ایک بھوکے نے کھلایا مجھے اپنا کھانا، تب سمجھ آیا کہ سادات کا مطلب کیا ہے۔ تمہارا حسن تمہارا جمال اپنی جگہ، تمہارا حسن تمہارا جمال اپنی جگہ، ہماری رائے ہمارا خیال اپنی جگہ۔ ہمارے لمس سے وہ پھول اور تازہ ہوئے، ہمارے لمس سے وہ پھول اور تازہ ہوئے، بنانے والے کا سارا کمال اپنی جگہ۔ کیا کہنے، دوبارہ ہمارے لمس سے وہ پھول اور تازہ ہوئے، بنانے والے کا سارا کمال اپنی جگہ۔ وہ میرے پہلو میں بیٹھی ہے مسکراتی ہوئی، وہ میرے پہلو میں بیٹھی ہے مسکراتی ہوئی، اور اس پہ سرد ہوا کا وبال اپنی جگہ۔ کیا کہنے یار، کیا کہنے، مسکراتی ہوئی، کیا کہنے۔ اور اس پہ سرد ہوا کا وبال اپنی جگہ۔ میرا تمام سفر تجھ سے تجھ تلک ہی رہا، میرا تمام سفر تجھ سے تجھ تلک ہی رہا، جو دشمنوں نے چلی ہے وہ چال اپنی جگہ، جو دشمنوں نے چلی ہے وہ چال اپنی جگہ۔ ابھی بہت سے مسائل کا حل تلاشنا ہے، ابھی بہت سے مسائل کا حل تلاشنا ہے، مگر کھٹک رہا ہے ایک سوال اپنی جگہ۔ ابھی بہت سے مسائل کا حل تلاشنا ہے، مگر کھٹک رہا ہے ایک سوال اپنی جگہ۔ وہ آنکھیں آج بھی اتنی ہی پرکشش ہیں اسد، وہ آنکھیں آج بھی اتنی ہی پرکشش ہیں اسد، گزر رہے ہیں سبھی ماہ و سال اپنی جگہ، گزر رہے ہیں سبھی ماہ و سال اپنی جگہ۔ کارے دنیا میں مگن ہے تو نہیں ہوتا ہے، کارے دنیا میں مگن ہے تو نہیں ہوتا ہے، کوئی مرتا ہے تو مرنے کا یقین ہوتا ہے۔ بہت عمدہ یار، بہت عمدہ۔ کارے دنیا میں مگن ہے تو نہیں ہوتا ہے، کوئی مرتا ہے تو مرنے کا یقین ہوتا ہے۔ عدت وصل میں جنت کے طلبگار بھی ہیں، عدت وصل میں جنت کے طلبگار بھی ہیں، دل کہیں ہوتا ہے تو ذہن کہیں ہوتا ہے، دل کہیں ہوتا ہے تو ذہن کہیں ہوتا ہے۔ حسن ہو دیکھنے والے کی نظر میں جتنا، اس کا محبوب بھی اتنا ہی حسین ہوتا ہے۔ کیا بات ہے یار، مکرر مکرر۔ حسن ہو دیکھنے والے کی نظر میں جتنا، اس کا محبوب بھی اتنا ہی حسین ہوتا ہے۔
कोई मंजर पे उभर आए अचानक कैसे, पेड़ भी पहले पहल जेरे जमीन ढूंढते फिरते हैं जमाने भर में, हम उसे ढूंढते फिरते हैं जमाने भर में, चोर अपने ही मोहल्ले का मकीन क्या बात है यार, बहुत अच्छा यार, फिरते हैं जमाने भर में, हम उसे ढूंढते फिरते हैं जमाने भर में, चोर अपने ही मोहल्ले का मकीन होता है। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। कुछ और असद भाई, शाम आपकी है, कुछ और पंजाबी सुना। फिर यहाँ रंग बदलते हुए माहौल के देख, फिर यहाँ रंग बदलते हुए माहौल के देख, तू खुले दिल से कभी अपना मुझे बोल के देख। फिर यहाँ रंग बदलते हुए माहौल के देख, तू खुले दिल से मुझे अपना कभी बोल के देख। बोझ तानों का भी कांधों पे उठा रखा है, बोझ तानों का भी कांधों पे उठा रखा है, चंद सिक्के ना मियाँ तू मेरे कशकोल के दे। क्या बात है, बहुत उम्दा यार, बोझ तानों का भी कांधों पे उठा रखा है, चंद सिक्के ना मियाँ तू मेरे कशकोल के दे। और जैसा चाहेगा तुझे वैसी दिखाई देगी, जैसा चाहेगा तुझे वैसी दिखाई देगी, रंग दुनिया में मोहब्बत के कभी खोल के देगा। और तेरे अल्फाज ही जामिन तेरे मयार के हैं, तेरे अल्फाज ही जामिन तेरे मयार के हैं, बोलने से जरा पहले तू इन्हें तोल के दे। क्या बात है, दूसरा रुख तुझे तस्वीर का दिख जाएगा, ज़हन के बंद दरीचों को कभी खोल के। वो मनाजिर में कभी इतना मगन होती थी, क्या मनाजिर में कभी इतना मगन होती थी, साथ चलते हुए लोगों को थकन होती थी। ये तो एक सानहे ने बदले हैं तेवर उसके, वरना वो लड़की तो दस्तूर शिकन होती थी। क्या कहने यार, ये तो एक सानहे ने बदले हैं तेवर उसके, वरना वो लड़की तो दस्तूर शिकन होती थी। मैंने वो वक्त गुजारा है तेरी गुर्बत में, मैंने वो वक्त गुजारा है तेरी गुर्बत में, मेरे होंठों से गुलाबों को जलन होती थी। वक्त गुजारा है तेरी गुर्बत में, मेरे होंठों से गुलाबों को जलन होती थी। रात भर रहता था एक ख्वाब मुसल्लत हम पर, रात भर रहता था एक ख्वाब मुसल्लत हम पर, सो के उठते थे तो आंखों में चुभन होती थी। क्या बात, रात भर रहता था एक ख्वाब मुसल्लत हम पर, सो के उठते थे तो आंखों में चुभन होती थी। तू अगर अब भी सरे बाम नहीं आएगा, चीखना मेरा किसी काम नहीं आएगा। काल करके मुझे कहती है सहेली उसकी, काल करके मुझे कहती है सहेली उसकी, तेरे होंठों पे मेरा नाम नहीं आएगा। काल करके मुझे कहती है सहेली उसकी, तेरे होंठों पे मेरा नाम नहीं आएगा। कौन करता है मेरे दोस्त यादत ऐसे, कौन करता है मेरे दोस्त यादत ऐसे, तेरे रोने से तो आराम नहीं आएगा। क्या कहने, कौन करता है मेरे दोस्त यादत ऐसे, तेरे रोने से तो आराम नहीं आएगा। सारे दरवाजे खुले छोड़ दिए हैं मैंने, जाओ तुम पर कोई इल्जाम नहीं आएगा। क्या कहने, सारे दरवाजे खुले छोड़ दिए हैं मैंने, जाओ तुम पर कोई इल्जाम नहीं आएगा। कित्थे कित्थे धक्के खादे, कित्थे कित्थे धक्के खादे, किस किस दा भारे चुकिया, मोढे किवें जख्मी होए, हल्के पै गए अखां थल्ले, किन्ने साल जगारा कीता, कित्थों कित्थों कंडे चक्के, जिंदड़ी किंज हंडाई सजना, तेनू की तेरा सोना सर जांदा है। तेनू की तेरा सोना सर जांदा है। बहुत शुक्रिया।